هذه هي كرة القدم. المقابلة تاع بارادو جازت. الآن نخمو في المقابلة تاع نصر حسين داي. درنا لوطوكريتيك وين شفنا الأخطاء تاعنا ونزيدو نبيرفكسيونيو الأشياء الإيجابية ونزيدو نعملو على النقاط القوة ونقاط الضعف تاع نصر حسين داي، باسكو فريق نصر حسين داي فريق مليح. أصلا بعد مباراة نصر حسين داي راح تستنتظر العقوبات تاعك، اسكي من الناحية المعنوية راكي محضر؟ معنويا راني محضر بيان سور. انا هنا راني ندرب وراني هنا باش نعاون صحابي، ما مانيش نلعب، نعاون بولطيف، نعاون سعدون، وانا نمد لهم الدافع المعنوي، وان شاء الله نديروا نتيجه ايجابيه وانا راني واجد ان شاء الله. أصلا كيفاش تابعت المباريات ثلاثة إلى حتى الآن بعيد عن الميدان؟ نظام المقابلات ما كانوش تلفزيون، كنت نتبع فيهم على راديو. انا شوي كان يتقلق يسمع المقابلات في الراديو، نخاف نتقلق. درنا اللي علينا وسينا نريكولتيو الماكسيموم تاع لي بوان. ان شاء الله نكملوا لا فازالي بقوه بمقابلات ايجابيه وبالعمل اللي نقوموا به، ونشكر الانصار اللي راهم مساندين الفريق وما راهمش دايرين ضغط سلبي على اللاعبين. مقلق دوكا اذا تخلص لي العقوبه راني واجد نلعب ولا ما نلعبش، راني مع الفريق. المهم الفريق يتجه للربح والنقاط الايجابيه باش ننساو الموسم الفارط، باسكو الموسم الفارط عينا بزاف. انا ما يهمنيش اذا نلعب ولا ما نلعبش، انا راني تحت تصرف الفريق ككل واللاعبين، ولازم نكون انا ليمون بوزيتيف للفريق. عسلا الى حد الان 3 مباريات 5 نقاط، اسكي نقدر نقولوا مشوار ايجابي شريبه؟ نظن الفريق تعاود بنسبه كبيره وفيه لاعبين شبان بزاف. نظن باللي المحتوى تاع المقابلات هو اللي ايجابي ماشي النقاط، لان اللاعبين شفناهم باللي لعبوا بكل اريحيه وحنا سهلنا لهم التاقلم مع الاكابر. نظن باللي هذا هو الشيء الايجابي، وان شاء الله النتائج يجوا مع مرور المقابلات. dit que je suis prêt. C'est pas facile, je pense que j'ai un tout petit retard par rapport aux autres, mais comme je dis, je pense que j'ai pas besoin de trop de physique pour marquer des buts. Mais dans l'ensemble, il faut encore que je travaille plus, parce que le retard que j'ai, bon, moi je pense que je suis pas encore à 100%, mais vu les entraînements, je pense que le coach est un peu satisfait, car il me voit de plus en plus actif. Donc je pense que pour moi, pour le match de... C'est vendredi ou c'est samedi quoi? Vendredi. Pour le match de vendredi, au cas où je suis qualifié et que le code entre si j'entre dans les plans du code, bah, je pense que je vais aider. Non, mais l'ambiance, elle est différente de celle de Garma. On se sent plus à la maison, on est plus concentré. En plus, il y a le public qui est presque toujours là pour venir voir les entraînements. C'est encourageant et c'est surtout motivant. Donc, tout ce qui nous reste, c'est de donner tout au stade pour eux. Une pression, moi je prends plutôt ça comme des encouragements parce que ça prouve au moins que, voilà, d'une part, ils me font confiance. Vu les petites statistiques que j'ai eues à Garmad, je pense qu'ils sont un peu ambitieux. Parce qu'ils savent que bon, ils ont quelqu'un qui est capable peut-être d'apporter un plus ou des fois marquer des buts pour l'équipe. Donc ils se disent que voilà, peut-être Ekedi est la solution. Mais je ne veux pas que tout le monde se mette en tête seulement que c'est Ekedi qui va être la solution parce que nous sommes 11 sur le terrain. Je peux apporter un plus qui peut permettre voilà, de chaque fois gagner les 3 points. Mais un jour ça peut être moi, un jour ça peut être Jabot, l'autre jour ça peut être Mehdi, comme celui qui a marqué le but, mon coéquipier. Tout le monde doit participer. Mais si Ekedi au stade, qui sait, peut-être c'est mieux. Ce virage plein de supporters, vous y pensez déjà à vos premiers buts à la GSK? Mon premier but, les ultras. Oui, mais tout le monde y pense.
c'est le souhait de tous les joueurs d'essayer de marquer un but et d'aller célébrer avec les ultras. C'est quelque chose de spécial, non? Vu que, bon, pour moi, ça peut être la première fois, ça va être différent. Je sais pas. J'ai pas encore vécu l'ambiance parce que le dernier match, il était à huis clos, donc j'ai pas eu la chance de les voir à l'œuvre. Mais selon mes coéquipiers, ils m'ont dit que c'est une ambiance de fou, en fait. C'est ici justement que votre défunt compatriote a marqué beaucoup de buts. Certainement, ça vous donne des sensations particulières. Non, c'est motivant, puisque chaque fois que tu viens et que tu trouves quelqu'un qui a laissé une bonne image, tu dois travailler dur pour au moins être à la hauteur. Et je vois beaucoup de personnes qui disent que je dois faire oublier un peu et bosser, mais c'est impossible. Et bosser, il est unique, non? Je pense qu'il est unique ici et tout ce que je peux faire, c'est apporter, comme lui, du sourire aux gens et faire le max pour réussir à la JSK. En dehors du stade du 1er novembre, des entraînements, de la routine avec les partenaires, comment vous avez trouvé la ville, les supporters qui certainement vous abordent à chaque fois? Oui, c'est plaisant. J'aime bien, j'apprécie parce qu'ils sont aussi ils sont très accueillants. Je ne savais pas qu'ils pouvaient me reconnaître en route, mais des fois j'ai du mal à marcher, donc c'est pour ça que des fois je préfère rester parce que des fois quand Trop sollicité. Dire que trop sollicité aussi, c'est un peu exagéré, mais chaque fois que je suis en route, ou même là, dehors, dès que je mets déjà mon pied dehors, là, ils viennent, ils me disent, ils me donnent des encouragements, ils me souhaitent de la réussite, même sur le net, sur les réseaux sociaux, même chose. Ils sont vraiment à fond avec moi et c'est rassurant, non? Moi, je ne le prends pas comme une pression, mais je le prends beaucoup plus comme un soutien, des encouragements et ça me permet de vouloir donner plus et de travailler encore plus. أول قبل ما ندخلوا للتدريبات يعني كانت لنا لقاء مع اللاعبين وين درنا une réunion de travail comme d'habitude chaque après un match on fait une autocritique باش نهضروا على المقابلة كيفاش مشات النقاط الإيجابية والنقاط السلبية. الحمد لله أنا كما نقول لك حتى ولو كانت النتيجة يعني ما ترضيناش ولكن نظن اللاعبين يعني داروا كل ما في وسعهم داروا مقابلة يعني كما يقول لك كوريكت سانسيرمون ils ont fait un bon match. سي بيان دوماج المقابلة تلعبت بدون الجمهور أنا نتأسف لأن نظن باللي لو دوزيام هذاك خصنا مليح سي بيان دوماج جيسبر ان شاء الله لي سيبورتر تاعنا ما يبيناليزيونيش ما يزيدوش يبيناليزيو الكلام ان شاء الله باسكو كومام ان ماتش افيك لي سيبورتر سون سيبورتر ماشي كيف ان شاء الله جيسبر من القدام باسكو كومام من العام اللي فات انا نهضر ونزيد نعاود لا جاس كاسي لي سيبورتر تاعها اللي تمشي سي غراسا اللي نجمنا نمشيو لقدام سي غراسا ثانيك اللي نجمنا نديرو لي ريزولطا جيسبر ان شاء الله من القدام ان شاء الله يجوا بكثره وخاصه باش يساندوها الشبان ما يخصكش ثاني باللي الفريق راه جديد راه مجند نجم نقول لك 80% وثانيك لعبنا ضد فريق منسجم اللي عنده لاعبين يلعبوا مده يعني 5 أو 6 سنين هما في بعضهم بعض هذاك يعني لا كويزيون كانت سهله لهم مي نجم نقول لك يعني سيطرنا على المقابله كنا يعني نجموا نفوزوا بها ولكن الفعاليه خالتنا يعني الفرص اللي كانوا خاصه في الشوط الثاني كانت فرص يعني حقيقيه وين الحارس تاعنا يعني ما توجه حتى كره في الشوط الثاني هذا هو نتاسف عليه ولكن الاداء راه يتحسن يعني مقابله ان شاء الله من القدام نزيدوا نتحسنوا اكثر وان شاء الله المقابله الجايه ثاني راح تكون كبيره نصف حسين داي مقابله محليه هما ثانيك يستحقوا النقاط وحنا ثانيك ان شاء الله المتفرجين يجوا الملعب ان شاء الله يشوفوا مقابله كبيره وان شاء الله الروح الرياضيه هي اللي تفوز بها ان شاء الله. من الناحيه المعنويه اللاعبين اليوم في الحصه التدريبيه راهم ملاح ماشي متاثرين بعد التعثر من بارادو؟ انا ما نظنش بلي تعثر انا نجم نقول لك كاين بزاف لي زيكيب اللي تعثروا مع بارادو انا شفت المقابله هذيك الاولى مع فريق اتحاد العاصمه افيك لو ريش افيكتيف اللي عندهم اتحاد العاصمه بالسيف اللي ربحوهم يعني كانوا الند مع هذا الفريق ونجم نقول لك يعني راح يكون لهم حساب كبير للفريق تاع بارادو سي دي جون جوار مالغري مونك ديكسبيريونس مي عندهم امكانيات كبيره سي دي جوار اللي لك عايشين هكذاك مده يعني 5 أو 6 سنوات هذاك اللي ساعدهم بارابور دوطر كلوب مي الفريق تاعي نجم نقول لك باللي حنايا رانا نعوضوا
كما يقول لك الفريق تاعنا بان بون ايطا ديسبري لا ريغور لا ديسيبلين، هذه هي اللي راح تخلينا ان شاء الله ننجحوا في المهمه تاعنا ان شاء الله. اليوم سيدي الرحموني شفنا غياب الحارس بولطيف رضواني وفرحاني، اسكي ما راحش ياثر على اداء المجموعه؟ لا ما نظنش، كل واحد يعني عنده الاخر السبب تاعو. كيما بولطيف راه معفى، انا اللي عطيت له لوتوريزاسيون. رضواني عنده كيما يقول لك في الخدمه الوطنيه، راه كيما يقول لك سولي درابو، على بالك توجور لا بريوريتي الاخر ليكيب ميليتير. ما يخص فرحاني يعني في اخر دقيقه قالوا لي باللي دا الام تاعو اللي راهي كيما يقول لك مريضه، نتمنى لها ان شاء الله الشفاء ان شاء الله. برمجت مباراة تطبيقية غدا مساء، الهدف من هذه المباراة التطبيقية؟ الهدف على بالك ما يخفالكش باللي انا كل يوم اثنين عندي زوج حصص تدريبيه، دي فوا ندي كل اللاعبين اللي موالفين يلعبوا، ودي فوا ندي اللاعبين باسكو بعد مقابلات اللي راهي تتكرر ندير لهم حصه واحده، ولكن في المساء ان شاء الله اللاعبين اللي ما لعبوش المقابله يعني الاخيره راح ان شاء الله يلعبوا مقابله تطبيقيه ديجا بور غاني الطون دو جو، او ميم طون نزيد نشوف الامكانيات كاين ديال اللاعبين اللي ينجموا يعطوا الاضافه للفريق الاول. هذه هي كره القدم، ما يخفالكش عندي 30 لاعب ماهيش سهله ليا، 30 كل سمانه لازم نلقى 18 يعني اللي راح نكونفوكيهم. كاين توجور يعني لي جوار كي سون با كونفوكي سون مي كونطون، سي تو افي لوجيك. واحد كي ما يتكونفوكاش مي تانيك، هذه هي كره القدم، لازم يصبر. كي تكون تجيه الفرصه لازم كاع بدينا يغتنم الفرصه اللي تجيه، ونتمنى ان شاء الله الشبان هذو يعني يصبروا، باسكو لازم يصبروا. راك تشوف راني نلعب في شبان، عندي وقاسي، عندي قمرود، عندي رناي، عندي طافني، راك تشوف راني في التشكيله. ان شاء الله يكونوا واحد اخرين ان شاء الله في المستقبل، ولكن نطلب منهم لازم يصبروا، وخاصه عامل العمل. الحمد لله الحق لنا on a repris à gagner. C'est une bonne séance de reprise شفنا bien TV. كي ان شاء الله pour ça rattraper le match نهدي ان شاء الله.